السلام عليكم. خوكم عبد العزيز كيما داري. ان شاء الله تكونوا فوتوا رمضان بيان، دعيتونا ربي. Vous avez pris des conscience des conseils que je vous ai donnés la dernière fois. Mais cherchez les conseils تاعكم في commentaire. J'aimerais bien avoir des conseils aussi, donc les commentaires et tout. C'est pour ça que je fais pas trop de vidéos, donc est-ce que les vidéos تاعي يوصلوا للناس السامعين ولا non. Sinon peu importe, parce que le fait que je dévoile ça et je parle, ça me fait du bien et tout, parce que pour ne pas laisser des choses en prolonge. Et puis l'intérêt de cette vidéo, c'était pas prévu du tout, parce que on est dans un moment de stress et tout. On est en France en plein stage où on décale fait les horaires de sommeil. Donc on n'a pas vraiment de temps pour avoir du temps pour faire des vidéos, mais la, la plus bête raison, la plus bête cause ou bien raison ou bien excuse qui peut dire personne que j'ai pas le temps. Non, ça veut pas dire que parce qu'une personne te dit j'ai pas le temps, ça veut pas dire qu'elle a pas le temps, juste la chose que tu la considères à la faire, ou elle n'est pas de ses priorités. Donc il y a des priorités في la vie personnelle تاع الانسان. من هذا priorité تاع الماكله، la priorité تاع aller aux toilettes، aller au اللي يدير سبور، aller au gym، اللي كاين بزاف دي priorités. كل انسان عنده دي priorités في هذا. Donc il n'y a pas une excuse تاع j'ai pas le temps, il y a une excuse تاع excusez-moi, t'étais pas parmi mes priorités في la journée. ولا ديك الحاجة par exemple صلاتي elle était pas ma priorité في la journée. J'ai fait d'autres choses qui sont prioritaires في la journée وأجلت صلاتي وأخرت صلاتي وقت آخر نديرها. Donc il n'y a pas question de temps, il y a question juste des priorités dans la journée. Bon, c'est pas notre sujet. Le sujet تاعنا أنا دوكا en ce moment-là j'ai vu واحد la vidéo اللي خلاتني نطرطق، خلاتني je m'exprime، خلاتني je vais vous partager mon point de vue في واحد الأمر. و la question je vais l'intituler تاع اسأل نفسك هذه الأسئلة. Posez-vous des questions, posez à vous-même ces questions. Pourquoi j'existe؟ علاش ربي مخليني؟ علاش ربي مخليني؟ علاش pourquoi ربي راه مخليني؟ Si tu crois pas au Dieu, pourquoi tu es là? Si tu crois pas au Dieu, pourquoi tu es là? Si tu crois quelque chose d'autre que Dieu, pourquoi tu es là? pourquoi راك قاعد تشوف لا فيديو؟ ولا pourquoi راك في ديك البلاد، ولا في داك المكان، ولا في ديك الهيئة؟ pourquoi? Il faut avoir une réponse pour cette question, parce que si tu n'as pas une réponse pour cette question, donc سمحوا لي على هذا المثل، mais tu es la même chose comme un animal ou là comme un objet ou là comme un végétal et tout. Même que le végétal il sait, ou l'animal il sait ce qu'il fait, mais juste il peut pas répondre à cette question. Donc هذه la question. Bon, concernant la vidéo شفتها، je sais pas la majorité اللي شافوها بالك يكونوا شافوها، بالك يكونوا ما شافوهاش. مي une vidéo سموها تاع واحد l'émission داروها جديدة، جو بونس في رمضان ولا مين خرجت لي في الفيسبوك، سموها انسان. وهذيك لا فيديو جوغ يديروا une expérience sociale وين يخلوا une fille au milieu de la rue في Alger je crois، وين يخلوها زعما جوغ تمسح صبابط باسكو elle a des soucis في الموند فينانسيير تاعها، في النيفو فينانسيير تاعها. لازم تمسح صبابط pour gagner de l'argent et pour باش تصرف على خاوتها صغار باسكو باباها ميت. Et tu fais la réaction des gens qui te donnent l'espoir que ça existe toujours le bien dans notre monde. Et particulièrement, je parle particulièrement sur mon pays qui est l'Algérie, mais je crois que c'est dans le monde entier, ça existe toujours du bien, ça existe des gens qui aiment faire de bien. بعيدا عن الدين، بعيدا عن أي معتقدات، سمي كاين الناس اللي تحب الخير للناس، كاين الناس اللي
elle veut toujours faire du bien. كاين الناس même إذا ما تسعاش pour faire du bien mais à un moment donné وين تقدر ديرها. دونك هذيك لا رياكسيون دي جون عجبتني بزاف. ليدي تاع لا فيديو جو لابريسي بوكو باسكو سي اون ايدي لي اون مونك سا دون نوتر سوسيتي في هذا الوقت. الناس قلت لك كما قلت في لي فيديو بريزيدونت كو الدنيا بدات تجري بزاف ورا الماده ولا تجري بزاف ورا اكل اكل كسب المال واكل الحلال والخدمه والقرايه والزواج والديور والحوانت لي فواتور. مي نسيت لو كوتي اللي هي كوتي انسان، كوتي سبيريتويال، كوتي اوما، اللي هو كوتي اوما. هذه لا رياكسيون مالغري كو كيما قالها واحد في لا فيديو قالها خدمه شريفه، ما قلتلكش بلي خدمه ماشي شريفه، مي كاين واحد العفسه اسمها انسان. كاين واحد حاجه انسان في ليبوك les فاتت. تقدر تقول لي بلي باغ اكزومبل شارلوك هولمز ولا parmi les gens qui sont célèbres في notre histoire ou l'histoire ancienne. كاينين des gens qui sont devenus des célèbres ou qui sont devenus des légendes mais مسحوا صباب. Mais c'est à cette époque il y avait pas le côté humain, il y avait que le côté matériel. هذوك يعاود يولي لينا. mais heureusement qu'on a des gens عندهم qui ont داك الكوتي ايما في حياتهم وكيون كوتي ما يحسبوش الناس على حسب واش عندهم ولا حسب واش لا سيتوياسيون تاعهم فينانسيير ولا لا سيتوياسيون تاعهم ماتيريال. دونك قالها هذاك الانسان قالها سي با هذه الحاجه مالغري كو خدمه شريفه وما كاينش تخدمي في حاجه حرام، مي حنا ما نديروش كيما هكا. il faut avoir autre chose. هي هذه لا كيسيون se pose. ما نقولكمش بلي il y a des gens comme ça en Algérie ولا il y a des gens comme ça. انا personnellement j'ai pas vu ce cas particulier. j'ai vu des gens وين كانوا مستحاجين et tout وكانوا مستحقين وعندهم دي difficultés في la vie mais pas كيما نقولوا à ce niveau là où تلحق une fille à l'âge de 13 ans باش تروح تمسح صبابط برا et tout. j'ai pas vu ça. mais ما نقولوش بلي ça existe pas ولا ما نقولوش بلي y a pas des gens اللي راهم في des moments في des situations horribles. il y a des gens ça. mais la question qui doit se poser maintenant, la question اللي نقول لك درتهم في الفيديو: pourquoi tu es là et pourquoi j'aide pas ces gens. c'est une question اللي البوز انت تا ولا انتيا tu la poses à toi malgré que t'as pas t'as pas les moyens باش تعاون الانسان. mais quand même t'as des idées, t'as des je sais pas des moyens de partager ça. il faut agir. donc il faut agir parce que au sein d'une famille ou d'une grande famille on a des gens qui ont besoin d'aide et qui ont besoin de soutien et tout. دونك لا كيسيون اللي نتسائلها كون نصيب انسانه كيما هكا ولا طفله صغيره كيما هكا وراهم الاهل وراه العم والخال والعمه والخو وراهم هذو اللي حنسالوا عليهم يوم القيامه. اللي نشوف احنا نسالوا على ذي القربى واليتامى والمساكين والجار ذي الجنوب والجار ذي القربى. نسالوا على الصوالح، نسالوا على الجار ذي الجنوب والجار ذي القربى وخالتك وعمتك وجداتك وانت بنت خوك وبنت اختك بنت صاحبك حتى بنت صاحبك فهو اخوك في الله واللي تربيت معاه ولا حتى بنت خالتك ولا بنت جو سي با كوا. حتسال عليهم القيامه باسكو راك راهم في سي رحم. هذو راهم في الرحم تاعك، راهم في صلة الرحم. لا تسب انسان محتاج وراك عارفه بلي راه محتاج في ايام رمضان ورانا داخلين على ايام العتق من النار. ربي ان شاء الله يبلغنا عتقه من النار ويتقبل منا. راك عارف راك داير عندك كيما نقولوا يدي بلي راه ماهوش صايب شي ياكل ولا راه اون ديفيكولتي ولا و tu manifestes pas même un coup de téléphone تاع راك اسكو راك بيان راك خصك شي حاجه. لو جيست تاع كو تليفون. كاين الناس من انهم فقراء كما قال الله عز وجل في كتابه: للفقراء الذين احصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الارض يحسبهم الجاهل الاغنياء من التعفف لا يسالون الناس الحافه. فسبحان الله كاين بعض الفقراء ما يسالوش الناس الحافه.
ما يروحوش يطلبوا، ولا كل فقير الكاركتير تاعو، ولا كلنا فقراء ما عندناش كاع الدراهم. مي كاين ربي اختص الاغنياء، ان الله يرزق من يشاء. ربي دار طبقات في هذه الدنيا، ربي رزق هذا وما رزقش هذا. ربي ماشي ما رزقش، قدر عليه رزقه كما يقول في سورة الفتح. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فقدر عليه رزقه، ماشي أنه ما رزقوش، مي قصر من الرزق تاعو، ولا كيما نقولوا إلا ليميتي الرزق تاعو، ليميتاه. وكل انسان كيفاش كان يحمد ويشكر ويقول هذا قدر الله، هذا قسمة الله. وكاين الانسان اللي يتعالى على الله عز وجل ويتعالى على الخلق، سكوند دوغري. مي كاين الناس اللي عندهم محتاجين، مي لو فيت كو تعيط له وتقول له اسكو خصك ولا ما خصك، لو فيت لو جيست هذاك تاع ان ممبر دو فامي تو، سا لو ريمونت لو مورال بينك وبينه انت، غير بينك وبينه. سي با ما تحتاج حتى انك ديكلاري سا، مي غير بينك وبينه، غير اسكو tu passes رمضان بيان، tu manques rien، اسكو بيان فوت بيان، راك مليح. لو فيت كو سا ما بالك يكون عندوش تليفون، سي حاجه مليحه ديبلاسي ليه في رمضان، في هذا زعما اللي يكون عنده السخانه ولا تكون عنده التعب والمشقه، ما يكونش خدام ولا يروح يديبلاسي ليه، بوكوا با يدخل عليه بكاش حاجه. فات كو ساني عارف بلي سي كلي انا مانيش الانسان اللي يعطيكم لا سيرتيتود، اون با دو سيرتيتود في هذه الحياه. مي نقول لكم باللي تدخل الفرحه عليه في قلبه، وتدخل الفرحه قبل في النبي صلى الله عليه وسلم، وتدخل الفرحه في عند الله عز وجل. وهذا الانسان وهذه الحاجه، هذا اللاكت اللي ديروه راح تصيبه عند الله عز وجل، ولا ربي يجازيك في الدنيا ان شاء الله، ولا يجازيك في الدنيا وفي الاخره ان شاء الله. ونطلب من الله ان يجازيك في الاخره، فجزاء الاخره هو هو الأهم والبلو امبورطون. دونك هذه هي ان غروسو مودو واش كنت باغي نقول، سي لي كيسيون كيل فو كون دوا لي بوزي. اسال نفسك هذه الاسئله: بوركوا راني هنايا، علاش راني هنايا؟ سي اذا راني هنايا بور جوست غاني دو لارجون، سو ماريي، افوار دي زونفون، et avoir une maison, avoir une voiture, avoir d'argent. اذا راني هنا بور سا، ما عنديش ان بيوت، ما عنديش رساله، ما عنديش كيما نقولوا قضيه اني نعيش عليها، قضيه اني نعيش عليها، وبيوت كبير نعيش عليه، اللي هو باغ اكزومبل اللي بالك انا واحد من الناس اللي بارمي لي بيوت تاعي، اللي هو اني بوركوا بلادنا تقعد هكا، بوركوا الحق وين مخرج ولا سيناريست ولا اون بيرسون على ليدي باش دير هذه الفيديو. مانيش نلوم على لا فيديو elle est très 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 bien faite، l'idée elle est très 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 bien organisée، وعجبتني ليدي. مي بوركوا لحقنا ان مومون وين حتى تتشك تقول بلي صح كاين دي جون في بلادنا ولا في بلاد الامه العربيه، ماشي تخصيصا في بلادنا، في الامه العربيه ولا الامه المسلمه ولا الامه كامله ولا الناس كم اخاطب انسان، لان الايدي تاع الانسان يلحق باللي انه يطلب، ولا انه يدير جيست كيما هذا تاع انه يمسح بابا جوست بور غاني دو لارجون، بور افوار لو مويندغ la moindre somme pour juste juste acheter des quoi manger et tout. C'est vraiment c'est la base تاع الانسان، سي لا باز تاع العيش، سي لا باز. راهي قاعد في الدنيا جست باش ياكل، ومن بعد باش اذا ولا ياكل بيان ويحوس بيان، يحوس يكون اون دونجي، بعد يحوس يكون دونجي، يحوس يكون عنده ان بيي ان جروب كي ساتاش لوي ابخي. غروسو مودو من بعد الحق اللي يكون عنده رساله، اني نوصل حاجه، اني ندير حاجه، اني ما نقعدش انا هادي في الدنيا اني لو بوت تاعي، لو بلو غران بوت تاعي افوار دو لارجون، افوار اون بيل فواتور، افوار نو. Ça c'est bien, avoir ça c'est bien comme rêve, mais c'est pas le rêve idéal, c'est pas le seul rêve في حياتك. Non, il faut avoir un genre un message qu'il doit علاش ربي يعني pourquoi. درت récemment واحد un post في الفيسبوك où j'ai dit que y a pas de coïncidence في الدنيا. سي ربي اللي تكريي، سي ربي ما داركش في هذيك الحادثه اللي صرات في النهار، ولا داروها في الفيسبوك، ولا داروها في الاخر، ما كنتش في باغمي لو بيس هذاك، ولا ما كنتش باغمي ديك الطياره اللي طارت تاع السكريه، ما كنتش في ديك الطياره. معناتها ربي اذا نحك من هذاك القدر، ما كتبش في قبل ما يخلق الارض ب 7000 الف سنه، ما كتبهاش
معناتها راه دايرك حاجه ولا حكاها لك، لحق لك المعلومه باللي هاني حميتك، ماشي حميتك اني ما كتبتكش في هذاك في هذاك الامر، معناتها كاين ان بوت. Il faut avoir des buts. Les buts, c'est pas de faire juste, je sais pas, comment je dis toujours, avoir de l'argent, avoir de belles maisons, de belles voitures, se marier, d'avoir des bons enfants. Ça, c'est bien pour réaliser tes rêves, pour réaliser le message que tu es envie pour eux. هذه هي واش بغيت نقول في الفيديو. جيسبر كو ما طولتش عليكم، وجيسبر كو الميساج تاعي اللي بغيت نديفواليه في الاخر باسكو سا ما فريمون توشي الفيديو، ولا فيديو تمد لك حاجه بزاف صوالح دي كيسيون كي سي بوز غدوه تقول هذه قادر ان ربي غدوه يسقسيك عليهم. يعني عارف بلي من يسال اولا وهو الراعي، كلكم راع وكلكم مسؤول عن رعيته، فالامام راع وهو مسؤول عن رعيته، والحاكم راع وهو مسؤول. دونك الصح الاول اللي يسال وهو الراعي، انه الحاكم يسال عن الفقراء في البلد. صح انك فين تسال انت هي اللي ما درتش ان جيست، ما جو سي با تا با مانيفيستي، تا با جوست دير كو يفو في اون سين دو لا فامي، او سين تاع الحومه تاعكم يفو جو سي با، ما كاينش اللي تاع نكره انسان ولا هذا الانسان اذاني لازم ناذيه، نو. يفو افوار هذاك ليسبري تاع l'humain, esprit de faire du bien, esprit de même qui m'ont fait du mal, je fais que du bien. Et par principe que je gagne avec Dieu, je gagne pas avec ses créations. Il faut gagner avec du Dieu, le bon Dieu, parce que كما يقول الله إذا منع إلا ليعطي وإذا أعطى أدهش. دونك الله عز وجل حتى يمنعك من دي شوز اللي راك باغيهم، مي لأجل عطاء يمنعك من صوالح لأجل عطاء، والعطاء تاعو اللي راح يجي من بعد هو يدهشك، تقول سبحان الله ربي منعني من هذه. سبورس نقول لك يا با دو كوينسيدونس في الدنيا، فو جوست فونسي، فو جوست عندك ان اوبجيكتيف، اون ديسيزيون ا بروندر، سي بون جو لا برون سلا اي جو في اون ديسيزيون. ما تكونش حرام، ما تكونش مناقضه مع لي برينسيپ تاعك، ما تكونش مناقضه مع التربيه تاعك تو. جو برون سا فونس، اذا كانت مليحه ليا ومليحه ليا جو فونس، وربي كتبها لي هكا جو فونس، معناتها جو فونس. اذا باردون جو فونس اذا كانت une bonne décision ربي راح يعاوني فيها، اذا كانت je sais pas ما نقولش une mauvaise décision, c'est une décision qu'elle va te donner d'expérience et qu'elle va t'apporter je sais pas d'expérience, le mot exact d'expérience et des choses que t'apporte هذه la vie. Donc ان شاء الله تكون لحق الميساج تاعكم تاعي بليتو ليكم، وجيسبر كو تبارطاجيو هذه الفيديو باش يلحق ماكسيموم. ميم اذا ما عجبتكش حتى هي ليدي تاعي ولا الميساج تاعي، ايساي دو لا بارطاجي افيك دي جون باش تعجبهم. ميم سي tu veux pas partager la vidéo, le but تاعي كو il faut transmettre le message. اديه من عندي، ايساي داميليوريه، زيد صوالح اللي انا نسيتهم ولا ما عرفتش نزيدهم، زيدهم وديرهم في une autre vidéo, transmettre, essayer de trouver le moyen de transmettre les messages. J'ai pas trouvé d'autre moyen que ça, de faire une vidéo où je la diffuse sur YouTube ou la Facebook et tout, juste pour transmettre un message aux gens اللي نحبهم, aux gens qui m'entourent, au l'entourage تاعي. à part ça ان شاء الله بقى لي 2 مينيت ونقول لكم رانا مقبلين 10 ايام اواخر تاع رمضان. يا رب إن شاء الله يدير لنا إقبال على 10 أيام أواخر بالطاعة والغفران والتنقية من كل ذنوب، والتنقية من كل نقطة سوداء في قلوبنا وفي صدورنا. وإن شاء الله ربي يبلغنا هذه 10 أيام أواخر وهم 10 أيام من عتق من النار، إن الله يعتق من رقبة من النار كل يوم. دونك رقاب يوم القيامة، رقاب المسلمين في كل يوم من 10 أيام أواخر. يا رب إن شاء الله نكونوا من هذا الناس، وإن شاء الله ربي أي واحد اللي تكون عنده عادة سيئة، كلنا ذنوب وكلنا معاصي وكلنا ما كاش لما ناش نديروا معاصي كما ناش في الدنيا بوغ فيغ دو جور كما نقولوا نقصروا في الأمور تاع الله عز وجل. كنا ملائكة، كون ربي خلقنا ملائكة. يفو فيغ ماشي يفو فيغ، مانيش نجيستيفي با الذنوب، مي اذا درتك دير ذنب
ايساي دو كيما نقولوا، عرف الذنب تاعك والتقصير تاعك انفير الله عز وجل وانفير نبيه سيدنا محمد صلى الله عليه وسلم. وهذا رمضان، وهذا هذو لي جور يفو جوست سو بوريفي وفيغ فاس الذنوب تاعك. تخيل هذا الذنب تاعك اللي راك ديرو، هو انسان قدامك وراك تتعادى معاه، راك تقول له لازم نبطلك، لازم ما نزيدش نهضر معاك، لازم كذا لازم كذا لازم كذا، جو ليميت سا جو ليميت سا. دونك هذو الامورات هما اللي يخلو الانسان يرتقي من مرتبة حيوان أو جماد، آسف على هذه الكلمة، إلى مرتبة إنسان. إن شاء الله ربي يكون لحقكم الميساج تاعي، وربي يتقبل منا ومنكم، والسلام عليكم.